بیان کنوک جمیل بلوچ۔ السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، منی مات و گہاراں، مرچیگیں موضوع مئے جنازہ ءِ احکامانی بارہ ایں۔ چیا ما گندگیں باز مردم جنازہ ءِ احکام ءَ سنت ءِ خلاف ءَ کنگیں۔ اے موضوع ءَ ما انشاءاللہ ہبر کناں۔ چونایا طالب علمانی بھی ہمے فرمائش بیتا، من است گوشتگی اے موضوع ءَ تو چیا ہبر نہ کنے؟ جنازہ ءِ احکام ءَ بلکہ چار اگاں پنچ ہفتگ انشاءاللہ مارا لگیتیں اے احکامانی بیان کنگا۔ جنازہ ءِ احکام شروع بنتے منی دوستاں مردم موتانی حالتا۔ اگاں مردم موتانی بیتیں، آئی مردمانی سرا واجب چی ایں، چی بکننتے؟ اگاں مردم مریتیں، آئی مردم چی بکننتے؟ سنت چی ایں نبی صلی اللہ علیہ وسلم ءِ؟ چی ڈولا غسل دیگ بیتے میت؟ کفن چی ڈولا کنگ بی؟ چی ڈولا کل کنگ بیتے میت؟ پرس ءِ احکام چیاں؟ اے درستاں انشاءاللہ ما اے سلسلہ، اے پورا جنازہ ءِ احکامان توکا ہبر کنیں۔ ہم ہفتگ جمعہ ہمدا ہمے جاگہ عشاء نمازا چہ رند انشاءاللہ۔ و منی دوستاں، چو مگو اے احکام شروع بینتے چہ مردم موتانی حالتا چی۔ اگاں مردم موتانی ایں، سکرات الموت ایں مردم، آئی مردمانی سرا واجب چی ایں؟ آ چے بکننتے؟ آئی کرا مردم کہ موجود ایں، آ چے بکناں؟ اولی چیز ہمیشی، اولی حکم ہمیشی جنازہ ایں کہ آئی شہادت ان لا الہ الا اللہ بگوشنتے گو۔ آ مردم کہ سکرات الموت ایں، آ مردم کہ موتانی ایں، آئی کرا مردم آئی بگوشنتے لا الہ الا اللہ۔ بایدے اے ٹیم ءَ آئی کرا شریں عقل والا مزنیں مردم بہ بنتے۔ جنین و چک اے ٹیم ءَ آئی کرا مہ باں۔ چیا جنین و چک گرونتے، دگہ ہبر کننتے، بایدے شریں عقل والا مردم آئی کرا بہ باں، آئی بگشنتے لا الہ الا اللہ۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، لقنوا موتاكم لا إله إلا الله، فمن كان آخر كلامه من الدنيا، فمن كان آخر كلامه لا إله إلا الله عند الموت دخل الجنة۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے وتی میتاں بزاں ہمے کہ سکرات الموت ایں، اشیا بگشے لا الہ الا اللہ۔ ہرچ مردمی آخری کلام دنیا چی لا الہ الا اللہ بی بی، آ جنت داخل بی۔ آخری کلمت اگاں مردم دنیا لا الہ الا اللہ بی بی، آ جنت داخل بی۔ و دگہ حدیثی فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، من كان آخر كلامه لا إله إلا الله عند الموت دخل الجنة وإن أصابه قبل ذلك ما أصابه۔ روایت کتا ابو داود و صحیح قرار داتا لامام الالبانی صحیح الجامع توکا۔ فرمائنے نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، آ مردمے کہ آخری کلمت لا الہ الا اللہ بی بی، آ جنت داخل بی، آئی پیسرا ہر چیزے کتا درو معاف کنگ بنتے۔ درو معاف کنگ بنتے، ہرچی کہ کتگی آئی چی پیسر۔ گڑا منی دوستاں، اولی حکم ہمشے، آئی کرے مردم آئی لا الہ الا اللہ بگشنتے گو۔ و زور مکننتے آئی سرا۔ امر بزاں مدیے۔ آ مردم کہ سکرات الموت ایں، مگوشی بگو لا الہ الا اللہ، انا۔ تو وت آئی کرا بگو۔ بگو لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، تاکہ آ ہمے لفظا بگوشی۔ اگاں یک رندے گوشتی، خلاص، دگہ ہبرے مکن ہچ۔ اگاں آئی ءَ چہ رند پدا دگہ ہبرے کو، پدا بگو لا الہ الا اللہ۔ بلے امر طریقہ ءَ مگوشی، مگوشی کہ بگو لا الہ الا اللہ، چیا اے ٹیم با آ سکرات الموت ایں۔ آئی حالت کس نزانتے بغیر اللہ تبارک و تعالی۔ اگاں تو زوری بکنے، بلکہ آئی دپا دگہ کفری ہبر در کیتے، بلکہ آئی دپا دگہ ڈولیں ہبر در کیتے، مگوشی بگو لا الہ الا اللہ۔ تو وتی دپا گوں وت بگو لا الہ الا اللہ، تاکہ آ بگوشیت لا الہ الا اللہ۔ بلے منی دوستاں، آ کجام خوش قسمتیں کہ اللہ تبارک و تعالی ای نصیبہ کنتے ای کلمتا۔ دنیا توکا ما درو گوشت کنی۔ انی مارچی ءَ بگوشی تو کافری بکنی، تو بگوشی لا الہ الا اللہ، گوشی لا الہ الا اللہ۔ لیکن آ ٹیم با آ کجام خوش قسمتی کہ اللہ تبارک و تعالی آئی نصیبہ کنتے۔ اللہ تبارک و تعالی فرمائنی، يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة۔ فرمائنی اللہ تبارک و تعالی گوشتے، اے کلمت سرا، اے کلمت سرا من کیا ثابت کنا؟ ہما مردم کہ ایمان آرتا منی سرا، ہما مردم کہ ایمان آرتا منی سرا، گوشتے، يثبت الله الذين آمنوا۔ عبداللہ ابن عباس فرمائنی، گوشتے، بالقول الثابت، بزاں لا الہ الا اللہ سرا اللہ آیاں ثبات کن دنیا و آخرتا۔ ہمے مردمانی قسمتا بیتے کہ آیاں وتی زندگی ہمے کلمت سرا گوازینتا، آیاں وتی زندگی لا الہ الا اللہ سرا گوازینتا، ہمشانی قسمتا کنتے اللہ تبارک و تعالی۔ او اگہ منی دوستاں، چوشیں واقعہ باز بیتا، باز انچیں مردم آیاں آسانی سرا ای کلمت گوشتا، اللہ آیانی قسمتا کتا۔ چیا؟ آیاں وتی زندگی ہمشی سرا گوازینتا۔ و باز انچیں مردم آ محروم بیتگا اے کلمتا چی۔ چیا باز ما دائیانی دپا اشکتا انچیں واقعہ، گوشتا انچیں مردم سکرات الموتا بیتگا، مردماں واسطے گوشتا بگو لا الہ الا اللہ، گوشتے ما زاناں تو چی لوٹے من بگوشاں، بلے منی گوما نبیگیں۔ اے کلمت گوشتے منی دپا چی در نئے۔ گوشتے من زاناں من درو کت کناں، بلے اے کلمت منی دپا چی در نیائیگیں۔ چیا؟ آیاں وتی زندگی اے چیز سرا نگوازینتا۔ آیاں وتی زندگی لا الہ الا اللہ سرا نگوازینتا۔ او ہمے ڈولا منی دوستاں، کافر اگاں بی بی، کافر جائزیں کہ روے تو اگاں موتانی اے، آئی لا الہ الا اللہ گوشے، اگاں انا جائزیں۔ اگاں کافری بیت، تو شتے آئی چارگا، اگاں سکرات الموت آئیں، موتانی اے، آئی ہوں بگو تو، آئی بگو کہ گوشتے لا الہ الا اللہ۔ چیا صحیح بخاری و مسلم حدیث ہستا، نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ ابو طالب نبی صلی اللہ علیہ وسلم ناکو موتانی بی، کافری بیتے، روتیں کرے نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے، یا عم، قل لا الہ الا اللہ، کلمہ احاج لک بها عند اللہ۔ گوشتے، منی ناکو بگو لا الہ الا اللہ، ہمے کلمت وجہ من تی شفارسہ کن اللہ کرا۔ بلے اشی ناکو نہ گوشتے لا الہ الا اللہ، ہمے کفری حالت مرتے۔ او دگہ حدیثی بھی صحیح بخاری ہستے، یک یہودی بیتے، غلامی، غلام بزاں 15 سالے ہمینچو عمر بیتے تقریباً اشیے۔ اے مدام نبی صلی اللہ علیہ وسلم خدمتا کا۔ اے اچو بیمار بی، موتانی بیتے، نبی صلی اللہ علیہ وسلم کہتے اشی کرا، اشی پت موجود بیتے۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشی وستے، قل لا الہ الا اللہ، بگو لا الہ الا اللہ۔ اے گونڈو ہمے یہودی وتی پتا چاری، منی پت چی گوشیتے؟ گڑا پت ہمے یہودی گوشتے، اطع ابا القاسم، گوشتے ابو القاسم ابراں بگر، ابو القاسم نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم ابراں بگر۔ گڑا اے گونڈو گوشیتے لا الہ الا اللہ، سایاں داں وتی۔ نبی صلی اللہ علیہ وسلم در کیشی لوگا، گوشتے الحمدللہ الذی انقذہ من النار۔ گوشتے شکر اللہ کہ اللہ بچارینتا جہنما چی۔ چی ایمان آرتا، شہادت آرتا، اللہ تبارک و تعالی بچارینتا جہنما چی۔ و انچو من گو منی دوستاں، اولی حکم گڑا ہمشی اگہ مردم موتانی اے، آئی ءَ بگوشنت لا الہ الا اللہ بگوشی۔ و ادا علماء فرمائیتا گوشتے اگہ کافر، گوشتے اگہ کافری پروانی تو گوشی بگو لا الہ الا اللہ۔ چی اگہ جند کافری؟ اگہ ایمان آرت، شہادہ آرت شرے، اگہ شہادہ نیارت جند کافری۔ بلے مسلمان مگو امر مدے کہ بگوشی لا الہ الا اللہ۔ او انچو من گو اولی حکم ہمیشیں اگاں مردم موتانی حالت ایں، نہ کہ موتا چہ رند۔ اے غلط ایں۔ چیا لہتے مردم سمجھی نبی صلی اللہ علیہ وسلم حدیث، لقنوا موتاکم لا الہ الا اللہ۔ گوشتے وتی موت، آ مردم کہ موتانی ایں بزاں، نہ کہ مردم مرتگاں، اگاں مرتا ہچ درد نہیں آئی۔ اگاں تو بگوشی یہ توری چیا باز مردم رو قبرئی کنتے، نی گوشیتے لا الہ الا اللہ، اے غلط ایں۔ او ہمے ڈولا منی دوستاں، سورت یاسین، سورت یاسین ثابت حدیث نبی صلی اللہ علیہ وسلم نیستے کہ آ مردم موتانی ای سر بوانے۔ روایت ہستے، ابو داؤد روایت کتا، بلے ضعیف حدیث ہے۔ سورت یاسین گوشتے کہ میت آ موتانی ای سر بوانے، آ سکرات ای سر سورت یاسین بوانگ بی، اے ضعیف حدیث ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم سنت نیستیں چشیں حدیث کہ گوشتے میت سر بوانے۔ انچو ما گو یک حدیث روایت کتا لہتے علماء، بلے ضعیف حدیث ہے، صحیح حدیث نہیں۔ میت گڑا سنت اولی چیز ہمیشیں کہ لا الہ الا اللہ بوشے۔